ቁሳውን ቆርበትን እናሐደረ ይፎኩስ ሰላም ዝኸበርኩም ስማዕትና ድምጽ ሓፋሽ ኤርትራ ንሎሚ ኣብዘዳለው ፍሊ መደብ ኣብዚ እዋን እዚ ኣብ መራኸቢ ብዙሃን ከም ቀንዲ ኣዛረብ ጉዳይ ኮይኑ ዘሎ ሓሶት እንተደጋገመ ሓቂ መስል ንዝብል ጉጉይ መረዳእታ ንዘንበድብዱ ኣሜሪካ ሃገራት ምዕራብን ጃንዳ ወያነን ዘቃልዕ ሕዝቶ ይኸውን ንሕና ሓሶት ተደመረ ሓሶት ይኸውን ሓሶት ክድብልን ከለና ንሳቶም ድማ ሓሶት ተደመረ ሓሶት ይኸውን ሓቂ ክብሉ ፍጹም ኣይስከፉን እቲ በአሜሪካ ይኹን በጃንዳ ወያነ ዝደጋገም ዘሎ ሓሶት ስም ኤርትራ ብምድዋን በሓሶት ከሲስካ ናብ ተወሳኺ እገዳ እተእትወሉ ተንኮል ምፍሓሲዩ ጃንዳ ወያነ ኣብ እዋን ቃልሲ ኣብ ሓውዜን ብዝፈጸሞ ድራማዊ መናወራ ስርዓት ደርግ ኣብ ህልቂት ንጹሃን ተጋሩ ከም ዝተዋፈረ ንምኽሳሱ ዝተጠመሉ ሜላዩ ሎሚ ኣብ ኤርትራ ንምድጋሙ ፈቲኑ ግን ክሰምረሉ ዘይካለ እስከ ነቶም ድራማዊ ተንኮል ሓውዜን ብዛንታ ዝሰማዕኩሞ ሽዑ ዝተገብረ ፀይቂ ከነዘኻኽረኩም ወይ ከነዘንትወልኩም ወያነ ንስርዓት ደርግ ንምኽሳሱን ካብ ምዕራባውያን ዝተፈላለየ ቆላሕታን ሓገዝን ንምርካብ ካብ ዝተጠቕመሉ ሜላ ሓደ ጃምላዊ ህልቂት ሓውዜን እዩ እዚ ህልቂት እዚ ብወያነ ነዊሕ እዋን መጽናዕቲ ዝተገብረሉን ብዝተወደበን ዝጠፍአ ህዝቢ ሓውዜን ይጥፋእ ብዘይገድስ ፖለቲካዊ መኽሰብ ንምርካብ ዝገበረ እዩ ወያነ ብኸምታ ዝተወጠና ንህዝቢ ሓውዜን ኣብ መዓልቲ ዕዳጋ ብነፈርቲ ስርዓት ደርግ ከም ዝህረም ዝገበረሉ ፍጻመ እዩ ኣቐዲሞም ንልዕሊ 15 ኣባላት ካብቲ ግንባር ናብ ሱዳን ሰዲዶም ናይ ካሜራን ቪድዮን ስእልታትን ኣሰኣላን ኣርትዖትን ብምምሃር ኣብ መዓልቲ ፍጻመ ኣብ ቦታ ፍጻመ ከም ዝርከቡ ብምግባርዮም ነቲ እኩይ ተግባራት ሰኒዶሞ ስርዓት ደርግ ንምዕሻው ድማ ተጋደልቲ ወያነ ኣብ ሓውዜን ኣብ መዓልቲ ዕዳጋ መጺኦም ምስቲ ህዝቢ ኣኼባ ከካይዱ ከም ዝኾኑን ኣብኡን ዝተፈላለየ ንጥፈት ከም ዘካይዱ እቲ ዕላል ብዝተፈላለየ መንገዲ ናብ ዝምልከቶም ሰብ ስልጣን ደርግ ከም ዝበጽሕ ብምግባር የእዳዎም ብደም ከጨቁ እዮም ተዓጢቖም ብኸምታ ዝተባህለቶም እውን ኣብታ መዓልቲ ዕዳጋ ኣዝዮም ውሑዳት ተጋደልቲ ወያነ ኣብ ከተማ ከም ዝረኣዩ ብምግባር እተን ብስርዓት ደርግ ዝተላከ 4 ሚግ ነቶም በጻብዕ ዝቁጸሩ ዝንቀሳቐሱ ተጋደልቲ ምስራያ ምስቲ ኣቐዲሙ ዝተዋህበ ፕሮፓጋንዳዊ ሓበሬታ ተጣዓዒሙልና ብዝብል ኣብቲ ዕዳጋ ንነዊሕ ሰዓታት ዝቐጸለ ደብዳብ ኣካይደን በቲ ደብዳብ ኣብቲ ዕዳጋ ዝነበረ ሰላማዊ ህዝብን ጥሪቱን ግዳይ ኮይኑ ሰኣልቲ ነቲ ፍጻመ ኣብ በረኽቲ ቦታታት ኮይኖም ክስንድዎ ብምውዓሎም ድማ ነቲ ፍጻመ ብመንገዲ መራኸቢ ብዙሃን ሱዳን ኣቢሎም ናብ ሙሉእ ዓለም ብምዝርጋሕ ህዝቢ ትግራይ ብደርጊ ከም ዝተጨፍጨፈ ዘርኢ ምስልታት ብምዝርጋሕ ሸቶኦም ወቂዖም እወ ነዚ ድራማዊ ጽውንጽዋዮም ሎሚ ኣብ ኤርትራ ንምድጋሙ ዝጓዩ ዘለዉ ሓንቲ ድሮን መንግስቲ ኢትዮጵያ ልክዕ ሰዓት 1 ፈርቓን ድሕሪ ቀትሪ ኣብ ዝተወሰነ ዕላማታት ዓዳዕሮ መጥቃዕቲ ፈጺማ ተልኡ ኸኣ ብዓወት ዛዚማ ናብ መበገሲኣ ተመልሰት ጃንዳ ወያነ ግን ድሮን ናብ መበገሲኣ ምስ ተመልሰት ብመንገዲ ኣፈኙ መራኸቢ ብዙሃን ትግራይን ማሕበራዊ ሚድያታትን ሚጋት ኤርትራ ኣብ ዓዲ ዳዕሮ መጥቃዕቲ ፈጺመን ንጹሃት ቀቲለን ገዛውቲ ኣፍሪሰን ትሕተ ቅርጺ ኣዕንየን ዝብል ናይ ሓሶት ጠቐነ ብምምድባድ ግዜ ኣይወሰደሉን ጃንዳ ወያነ ስለ ዝበሎን ብመንገዲ ማሕበራውያን ኣነቃቃሕቲ ስለ ዝተደጋገመን ኣሜሪካን ምዕራባውያንን ስም ኤርትራ ንምድዋን ዘይተጻረየን ጸኒሐን ዝሓፈራሉን ውሳነታት ኣብ መሃብ ተጸምዳ ኩሉ እዚ ድራማታት እዚ ድማ
መሰል ህዝብታት ትግራይ ተጣሒሱ ናብ ካልእ ህልቂትን ዕንወትን ከምርሐ ምቁፅጻሩ ኣገዳሲኡ ብዝብል ኣሜሪካን ሃገራት ምዕራብን ናብ ትግራይ ወተሃደራዊ ምትእትታው ክገብራ ዝነፍሕዎ መለኸት ሓሶት እዩ። ድሌት ጃንዳ ወያነ እዚ ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ ብዝምልከቶ ወሃብ ቃሉ ቢሉ እቲ ኣብ ዓዲ ዳዕሮ ዝተወስደ ናይ ድሮን መጥቃዕቲ ብዝተጸንዐን ዝተወደበን ንውሱን ወተሃደራዊ ዕላማ ታርጌት ዝገበረ ምንባሩ ብምግላጽ ኤርትራ ኣይትበሉ ሓይሊ ኣየር ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ዝፈጸመ እዩ ብምባል ንዝሃብዎ ምስክርነት ጸማም እዝኒ ሂብካ ኤርትራ ሜጋት ኤርትራ ክብሉ መሪጸም ኣለዉ። እንዳረኣየ ዝዓወረ እንዳሰምዐ ዝጸመመ ጃንዳ ወያነ ግን እቲ ሓቂ ዋላ እኳ ብዝምልከቶ እንተተነግሮ ትንፈር ኣይትንፈር ዑፍያ ዝዓይነቱ ኣካይዳ መሪጹ ምሕሳቡ ቀጺሉ ኣሎ። ጃንዳ ወያነ ኣብዚ እዋን እዚ ኣብ ኩሉ ዓውድታት ንዘጋጥሞ ዘሎ ፍሽለት ንምጽጋን ነዘነ ስዒብና እንቕርበን ነጥብታት ብዝለዓለ ክሰርሓለን መምርሒ ኣውፂኡ ይንጥፈለን ኣሎ። ሓደ ሰራዊት ትግራይ ዓበይቲ ወተሃደራዊ ዓወታት ይጎናጸፍ ኣሎ ምባል እዚ ብቐጻሊ ብማዕከናት ዜና ወያነን ማሕበራዊ ሜድያታትን ብናህርን ብተደጋጋምን ክዝርግሕን ሰራዊት ኤርትራ ተደምሲሱ እናበልካ ኣብ ዜናታት ትንተናታትን መግለጽታትን ምቕራብ ኣብቲ ዝቃላሕ ዜናታት ብብዝሒ ሰራዊት ኤርትራ ከም ዝተደምሰሰ ምግላጽ እዚ ብእዝን ክፍላተ ሰራዊትን ዝተወደበ ኣሃዝ እናጠቐስካ እዩ ዝኸውን። ንኣብነት ኣብዚ እዋን እዚ ሰራዊት ኤርትራ ኣብ ዘየለወሉ ስም ቦታ እናጠቐስካ 5 ክፍላተ ሰራዊት ደምሲስና ዝዓይነቱ ፕሮፓጋንዳዊ ፈጠራ ናይዚ መምርሒ እዚ ሓደ መርኣያ እዩ። ሓሶት ዝልማዳ ዘይተመዛዝን ርእሲ ዝወነነ ጃንዳ ጽባሕ ድሮን ኤርትራ ሃሪምና መሪሕኣ እውን ማሪኽናዮ ንምባል ፍጹም ዘሰክፎም ኣይኮነን። ክልተ ወያነ ኣብ ዝተፈላለየ ቦታ ብዝኸፈቶ ኩናት ንዝሞቱ ኣባላቱ ብሲኖትራክ እናጸዓነ ብምምጻእን ኣብ ሓደ ቦታ ብምቕባርን ኣብ ልዕሊ ንጹሃን ጆኖሳይድ ተፈጺሙ ዝብል ኣብ ልዕሊ ኤርትራ ክስ ንምምስራት ምድላው ሬሳታት ዜጋታቱ ኣብ ህዝቢ ዝነብሩሉ ከባቢታት ብብዝሒ ብምኽዛን ብድሮን ዝተሃርሙ እዮም ብዝብል ንዘዳለዎ ድራማታት ከም ሓበሬታ ምጥቃም። ሰለስተ ኩለን ትካላት ሚድያ ወያነ ይኹና ማሕበራዊ ማነቃቃሕቲ ኤርትራ ኣብቲ ኩናት ትሳተፍ ከም ዘላን ብቐጻሊ ኣብ ልዕሊ ህዝቢ ህልቂት ክትፍጽም ትዳሎ ኣላ እናበላ ስማ ምስይጣን። እዚ ድማ ኤርትራ ካብ ኣህጉራዊ መድረኻት ከም እትንጸልን ነቲ ኩነታት ካልእ ስእሊ ከም ዝተውሃቦ ምግባርን ትግራይ ምስ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነ እንተላይ ምስ ኤርትራን ካልኦትን ትዋጋእ ከም ዘላ ስለ ዝኾነ ኣሸቀልታ ቁልጡፍ ስጉምቲ ኣብ ምውሳድ ክነጥፉ ይሕግዝ እዩ ብምባል ኤርትራ ኣብ ትግራይ ህልቂት ህዝቢ ከም ዝፈጸመት ዘርኢ ድራማ ደብዳብ ዓዲ ዳዕሮ መርኣያ ናይ ምዃኑን ክሳብ መወዳእታ ከም ዝተደፍኣሉን ድማ ብንጹር የስፍር ኣሎ። ኣብዚ እዋን እዚ ነዚ ዕላማታት ናይ ወያነ ንምዕዋት ልሂቃን ትግራይ ከይተረፉ ሚጋት ኤርትራ ብዓይኖም ከም ዝረኣዩን እቲ ዘጋጠመ ህልቂት ኣዝዩ ዘስካሕክሕ ምዃኑን ብመንገዲ ማሕበራዊ ሚድያ ዝነጥፍሉ ዘለዉ ጉዳይ እዩ። ትንፈር ዝዓይነቱ ፖለቲካ حتى ودي بعد خاخات تشفتف لها حوحاتي يتفكر حوحاتي صلايخا هزي غير تشفتك على حوحاتي ناتنجلز حكا አብያር ጨፈጨፈ ኢሳያስ ጨፈጨፈ ራሳቸው ነው እየደፈሩ ያሉት የወት ልብስ አድርገው የኤርትራ ልብስ አድርገው ራሳቸው ሴቶችን እየደፈሩ ያሉት ህዝብ ትግራይ ምጣህ እቲ ኣብዘዋን እዚ ከም ቀንዲ መዋግእ ድፋዕ ዝጥቀምሉ መንበሪ ገዛውቲ ሰላማውያን ሰባት ምዃኑ እቲ ካልእ ኣዛራቢ ጉዳይ ኮይኑ ዘሎ እዩ። ኣብ ድፋዓት ኩናት ምስ ዝብርትዖም ካብ ኣኽራናት ናብ ኣብያተ መስጊድ ኣብያተ ክርስቲያን ኣብያተ ትምህርቲ ሆስፒታላት መንበር ኣባይቲ ኣብያተ ጽሕፈት ኮይንካ ምውጋእ ከም ስልቲ ወሲዶሞ ከም ዘለው ተፈሊጡሎ እዚ ድማ ንሰራዊት ፌደራል ንምትላል ህዝቢ ተቀቲሉ ተጨፍጭፉ ጆኖሳይድ ተፈጺሙ ንዝብሉ ወጥራዓናት ክጥቀምሉ
نهزبي جو حسكا قدنت ابتكوينات بغطتان بتزوارن كمساتفونو مغوار درونات كبيد براتن كالن زامسلو برحقت زون شوفو مسارحتات نزوردو حدقاتات نممزمازن بمرخه بوزهان مزاربي ارستي نمغبارن يتقمدو زخبركم سمعتنا كاب مقاله يونيفرسيتي ببروفيسور زصوعه مسارح جاندا ويانك ابكندي نتي حزبي زچفچفو زلو عصبات مقلاس ناتاتهم تطابقن مخان زمرصه كوينلو جاندا ويان عصباتن ኤርትራ ምባል ስለዝመረጹን ኣብ ኣህጉራዊ መድረኻት ንምውንጃልን ማእከል ስሕበት ናይ ተኣካይዳ ንምግባርን ዝነጥፍሉ ዘለው መስርሕ ኮይኑ ተመዝጊቡሎ ጃንዳ ወያነ ከመይ ዝኣመሰለ ታሪኹ ናብ ህዝቡ መሓላሊፉ ኣምልክት ሕቶ ዝኣቱ ጉዳዩ እስከ ንሓደ ካብቶም ኣለና ባህልቲ ካድረታቱ ብዛዕባ ናጽነት ኤርትራ እንታይ ከም ዝበለን ከመይ ዝኣመሰለ ክሕደት ታሪኽ ከም ዝፈጸመ ንከታተል نيترا حاجر كوينكس ناس عندك كين كو عص حكي عمتها وتوهيلو ناي سيلبريشن سبورت تغورل لزلزون اني سكاب حيز تغرواي كوين زارز حزن هنا انا زيو طعمي حيان جيغايو او زيو دبرصين نو على تغامي ني 30 عمت تقاليس يزبل خركور ناي حوحات نير بدحيت كوينو ختكوستلو درغي او جنبار مصي نسمرقه بعد زي تقاصاصرا ناي حقدف سراويت سي كم جيغنا كوين حنا نتغار تحت الناس قطعي نحنا زموتنا له اسمراكو تغاركو يم تقاصيرو ما بايزوي شعبيه كو يكون تقاصير واسمرا مستقاصرنا كو يمصيوم حري 5 6 معلت كو يمصيوم حيزنا ياينا يلوم بتي حزبنا فوتو غبو زلو كعسرت 6 شحن علي تغرواي اب ايرترا تسوي ان ايرترا اب تغراي مصيوم مسالاتنا كن احواتنا نابلنا ز كل عمد صنيحنا اب تغراي مصيوم كن كافتي ناي امحارا كافتناي بي بي زبعسه ايرتراويان يمجب صريح مال تغراي باي ذا وي زبعسه قفعي سلوزي نحنا زيو زرسع زي كونسي نحنا زي نجر زيو حساب ولا لتلنا صباح نغو مستيز زي كونس مستحقدف دغاف سراويت نايساس افورقي دغاغي مزوقعنا زلو خم تغار متن نحنا زيو تا عينه تغارو ايرتراويان مقالسنا انا خفتر زلنا ازينا خنزارارو ازس مسمنت هيغصر تاريخ حزب ايرترا بدم استصحفه تاريخ مخانو بزي مردا بزي دمسيسكا اب تاريخهم كتدربوا مفتان حلمي يفتح لي زعينته حتى خويني يسترف كم تبغى صال انه قلصه جاندا ويانه ايكونن دون ايرترا ناصنته 5 الله كساب بيت منغست 4 كيلو ابلعلي ايرتراويان جغانو تحنغيرو كم زاتوي زي كحدو حقيو جن قالسن سرقن وايلان كبرون هرمتن كودان بخنا يسانه نناتو ممزنن ممأزنن الله جاندا ويانه ابزخدو انترفو سرقي انتي مزخاخر تاريخ الله ابز حالته كللات امحران عفرن زفصمو اسقاق تغبرات بزرزر كو تغليصيو جاندا ويانه ابزن كللات هلقيت فصيمو نبرت زميتو تحت غلص اعنيو صوتاو عمص فصيمو ابلل حصاناتن عبيتن دق تبعته غبره صدو ماكايدو ازي بتمرامرتي ممهران كولج غوندر ابز تخيد مصنعتي زسترخبه صبصاب زرغاغص حقيو سخبركم سمعتنا عمل مسمى جنزيب لبوتات سراويت جاندا ويانه فصم نصف تاريخي يقولون التي اب كلها محرن عفرن زكاير السرقي انه امريتو اب كللون بزل على قصيل والله اسكه نزح حبريتا زيان كاتل الله هذا سبعان ساعتين 9 ساعتين الله سبعان ساعتين اللي ربطها هو متاي مو خنزي يتغمو يدليكم ولا يتعن شمونتن الراي الله هذا سنة 4 الراي 8 ساعة الله هذا سنة 5 الله هذا عن 7 الله هذا الراي ني 9 ساعة كنغري سمعوا تمالز تغرح ما نغر كلهم من تخطفلطوا هذا جزا 4 درهم حريدم بليعم كلتا موبايل او بربره كتاونتي زريفهم كيدم الله حانت جزا زي اطرح نغركم زلو بمول انت ناز عميق زلو جزاو كلن يبرورنا لسه ስለዚህ نمرح يكون انزلنا هادنا بدن بغيرنا نفتش بتعمي حدغاي بتعمي زغرم ነገር አው ሓደ ገዛ ክንድዚ ማል መልእክት ገይረልኩም ካብ እግሩ ጫማ ሓዲጎም ዝወሰዱ ተጋርቱን አለው
زي اسماء الملو ما عنتي يا تنجزاو تخربرا وعيلن زلا ስለዚህ ሰብ ኃይልኩም በዓልኩም ዘይርኩም አረጋግጡ አለበለዚያ አነ እርምጃ ወስድ እንዳዘርኩ ኸዲ እርምጃ ወስድ እዚያ ሕጂ ተጎርዋ ቀልጥፍኩም بملو تجزاوتي كم سرعة أفتح عدن قبل هذا أزياء جميرة ماله كم سرعة فوتو دبيهم رخينا لنا حدا جزاء نسخنا رياكم من أنا من مخانو بعلهم تفلت وأخو بتعمل حزن سرح يسرح هذا تتأمي ولا خرتمي يلي يموت هذي عن العالجن هذا تجراي حزن كن قرفول لجن أقبا ويكونه حجوني بتنا اللي في مندر رأي ووصلوا خالص راح يقولكم تأتيهم زلوا وافروا زيك عززتي خالتهم كلهم يفوريخي صرت المختلات مساهم زلوا مستمع عززتن تأتيهم من الناس رادوا نفس وكف عبطوا مهلاو عرقاقيكم ريبورت إذا اللي حج على بلدي هذه عساس كما حماق زخنا انسسا طعم زحزن سرح يسرح هذا الذي عقلتكم ما أبرو حج عتو هدايا من هذا يرهو ونمر عتو دي نقرأ كارينو نقصرهم والله ولن لك حزم خيط قصرهم داركم إذن كنيدم توابي لهم بسيطهم دم فاسطون نايداو بسيطا نقرأ كارينو هم قولة كانوا بيجن لو سمحدنا فالتواحلو سمحدنا هو حماق تنفلتو وجاتا دي خانو بلتا مسيحيات نايداو هو نسيرني هو قديم بدين ديرأي قديم بدين ديرأي أزي سلامنتاي كوينو عين بلنز خبركم سمعتنا كم تكسادو أب جمد زعات وتمو ولاديتو بروحوق تبكي زرعيا سراغي عدي أب سركم قاقحو انتت مخرن نيركي زبلاينا خندق مالهم عسران شوعتن عمتات زمن سلطانهم بملؤ بسرقي قتلت السبعو تكبرت استملي تاريخ من بارو اتلومي دورهون موبايلن زسرق شاما كابولاديو أحديقو زودي نايمن بهالداق وسيلكمو اتومي براديو سان حمشتن 78 79 90 ناتبهاله قصرهم زسمع زنبرو بملؤهم اب አዲስ አበባ بسرق استطري رشانات فيلاتات دولاراتن كالن زوننيام زخبركم سمعتنا اب اوان ورار ويانه كاب ايرترا انتي زي زمتو مقابر كيترف زفحارو وحلالو كيام لومون از تاريخ المدقاميوم مساشق قلتم بمخان نغارت كونات زهر مزلو حزبن منغستن ايرترا نتوم كم اسر اصابعته زفلطم جاندا وياننا شقلتمن قدم نويح عمتات نز مخري اكافيل ومنيرو انا بوغداي حاسه ملحسكا حايكا كلا غزي ملحسكا حايكا ربع غزي ثالث غزي حبشا غزي ملحسكا كتحيخ زكان هاي مثلا نايزم سوات زياتهم علامه كلاس غزيو لحلفو قداي كذا حلفو خمتات مسمع بالي تمرتي كركب بزح تصفى صريحنا عيفالون وإذا جيزنا لنا تحسس بها كتسلينا عقم لنا كنفتننا أبسنا وحي فتنتات كأخنا عوتنا زولا تحسس بها تليو أتا نوح قعزو طبعا نفخب الحال